كسو دواد مر كلا يه برنامج كي نهرري هرجيسا أو تدواد والبان ويدين كسو باهينو استوديوها تلفزيون كاي يونيفرسال إيه مقالة هرجيسا كلن تي وانا اكسنا ايانا نو ذي لان هاي دمان تيم با ميل كستو عالم كاي ذي نغلس عطان برنامج كي نهرري هرجيسا تدواد كنا قضو بضان ايدين كوها يوحا كمدا وحو الله اللي بس جير مركاز بوحو يجري ان كوحضا نغلس عطا او قذال جوكتا إذن ما باهنين إسك جوغا هان إسلقا جنينة كو حوك لو يري قبضا بمبضا إيهوستا يغطال لق لقاقا بدن جوجي يين جيدا كوغا حين وادوليه وقوه الرئي يي كابتن كاد ديارة إلى هاي شركة دا سومالي إيرلاينز إلا أفتوبو وانا دوليه وقود دنبي إلا أفتوبو waxaan ku wareystay magaalada Hargeysa waxana weeye maxamuud haaji cilmi oo ku magac dheer haaji dhagax waxa uu inooga warami doonaa sida ay u dhacday sheekada afduubka diyaaradii Somali Airlines sanadkii 1984 qodobada kale barnaamijka todobaadkan aan idin ku hayay waxa kamida vitam che abo vitam vas program Hareri and Hargeysa waa nin Soomaaliya oo kamida 25 nin oo Soomaaliya oo ku nool wada reer Yurub waanay ku helinin gabadh kaliya oo Soomaaliyadi dankaasi ka u yahay waxaad kaga bogan doontaan qaybta dambe ee barnaamijka barnaamijkeena heerar iyo Hargeysa qaybta ugu dambeysa toddobaadkan waxaan idin ku hayaa tusa u toosiya oo tilmaame waa qaybti ugu horeysay wareysi magaalada Hargeysa aan kula yeeshay fanaanka weyn ee Xasan Ismaaciil Uurcade kulanti wanaagsan ayaan idin leeyahay dhammaan tiimba meel kasto caalamka idin nagala socotaan kuna soo dhawaada mar kale iyo barnaamijkeenii Hareer iyo Hargeysa sida caalamka intiisa kale amaba wadamada reer galbeedka la isu weydiiyo maxaad qabanaysay berigii madaxweyne Kennedy-gii Mareykanka la dilay ama maxaad qabanaysay markay shilka gaari ay ku geeriyootay amiiradii Diana iyo waxyaabaha la midka Soomaalida waagaasi jirtayna waxay is weydiiyaan xaggee joogtay ama maxaad qabanaysay markii sanadkii 1984 laftoobay diyaaradii Somali Airlines afduubkaasi waxa uu ahaa kii ugu horeeyay uguna dambeeyay ee loo geysto diyaarad ee lahayd shirkadda Somali Airlines haddaba duulimaadkaasi waxa hagayay amaba kabtanka ahaa Maxamuud Haaji Cilmi oo ku magac dheer Haaji Dhagax oo imika ku sugan magaalada Hargeysa waxaana uu iga sheekay sida afduubkaasi uu dhacay iyo sida uu ku dhamaaday sheekadeena dhex martayna waxay u dhacday sidan in Maxamuud Haaji Cilmi Haaji Dhagax aad iyo aad baad u mahadsan tahay ku soo dhawow barnaamijka Hareer iyo Hargeysa iyo telefishanka Universal in duulimaadkaasi xaguu ka kacay xaguu ku socday bal hadda tafaasiil naga sii duulimaadkaasi wuxuu ka kacay xamar Muqdisho wuxuu u socday Jeddah laakiin waxaan sii mari lahayn barbara marka intaan dhexda soconayba waa nala afduub afduubka markaa wuxuu ka dhacay soo dhaxaysa Muqdisho iyo barbara waa tay erka marka aan garanaysaa cruise liba ama marka diyaaradu meesha ugu sarreysay u socotay oo dhirifka markii gaarto markaas waa marka uu afduubay awli adami waa tay marka laakiin rag kale ku helnay awl cadam Soomaali laba kale ma yaan nin ku biiray iyo nin la socdayba in haddii dhagax marka in amaanka in sida caadiga aad baa loo ilaalin jiray si ugu suurta gashay in hub ay la koraan diyaaradda rag afduubayaashi fiiri marka nal afduubay waa 84 84 Soomaaliya afduub lagama aqoon nin haddana kaaga daranka oo kabtan ah oo labisan marka uu meelaha qaarkood maraayo salaam baa loogu diri jiray waagaas in loo loo soo dhawaado oo korkiisa la taataabto ama la tuumo ma jirin
كابتن بوها ولبسنا وحكومة بكل الاحترام مركا اسمه مركا طبعا هويسن اسمه هويسن هو ابن عيبي ستين مركا رقف دوبياش انا وحان ارقني لابد بستولة ضد بان ارقني بمبنى ولا شيء لكن لابد بستولة ضد وخوال اندها ساري ان مركي اي شاقان ان ديارة دو افضوبان تهي ما حيد انكو امرين ديارة دي انت ين افضوبان باقي بتولد علي واتي ممكن وحا وحوفة دي فرست كلاس واتي كلاس وحوفة دي ونودو فرست كلاس واحد ودو يهل كمبيتك هاي هاي مركة او قراء علي ايو صو ارضي او انيقل نسو اهدي واتي قبر سعاد دي جراهدو او قبلها ورجوك توه وديارتك شقينيسي با وحي اركتي نين كان قراعدة او عني افكي سوحا قصوا هارسنا وكن بو عني علام وكن وسنسكتلن مالك ويشك ذي اشي اللي راعدي وحمودي سين وحنسين على وسولي وصعد اشي اللي راعدي مسك انو نوسو قدبي واتي وكسو دبا اردي ويسلا السوق قالين ان كوكبيتكا هلك ديارة دلقا وضو هلك ديارة دلقا وضو ماركا ويسكو دوبتي اسلا ماركيبا محاجر نيكا بستولد بو لاسو بحي اورد كي سو اورد دي قبل بي اسكو دوبتي با وحا سو اورد دي كي سكورتيا قيلة دا بان انيقا ان كسو جيرسدي مبا اوقادان اف دوب داد اسماغي بان مودي waxaan iska sii iska furay sunki inaan kala dhacshaan u kacay waana kelmad haddii uu dhibi doonta si gaar ah ii weydii arintaas markaan si wacan aanan u istaagin ba soladii buu la soo ka farabaxsaday kulligood sidaas uu igu soo aadiyay waxaa qabtay ninkii security-ga asagay ku dhacday markaas uu dayardii markaa labadoodii baa dhaawac bay noqdeen hal hal wiilki haa wiilki baa dhaawac noqday marka waa baxeen hada qaraxa dayardana irka waa xoog badan yahay way ana gabashadii aan ka gabanayay maarta isha ayaa wax iga gaarin kursigii baan ku noqday markaan kursiga ku noqday gadaashayda ayuu soo fadhiistay waa qeylinay noocan ma inuu wax noo sheego haay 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 marka muxuu ku qeylinay marka maxaad ka xusuustaa waxaan ka xusuustaa dad la dilayo maarte baan anaga badbaadinayna diyaaradda waxaan u afduubayaa dad aan badbaadinayo wax saasa afduub markaan maqlay baan gartay in afduub tahay wuxuu naga daadajinayay inuu dad ku badbaadinayo uusan muraad naga lahayn markaas kadib waxaan bilaabay aniga in aan asaga la macaamilo waatay waad u dejiso markaa maad wixii baad gartaad wax marka aad wax fahamtid baad wax agaasimi kartaa haay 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 marka mid waxaa jira asagana security-ga mid waa dhaawacmay kii kale oon dhaawacmin baa hadba soo galgalaya oo markaa duulimaad walba kabtan adigoo iga raalliya laba shaqaale ammaankaba raaci jiray miya laba shaqaale ammaan haddii laakiin sidaad sheegtay cabsi badan beriga aanay jirin Somali Airlines-na afduub aanay ka baqnayn maxaa loo saaray shaqaale ammaanka dunida afduub laga bartay anaga Soomaaliyeed afduubaysa ma naga aaminsanin dunida afduub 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 dunida laga haay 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 marka security-ga saas loo saaray en waatay waxa tiri ninkii baa dhaawacmay en adigina isaga baad u dejisay waad la macaamishay deedna maxaa dhacay horta waxaan ka reebay waxaan gadaashayda joogaa istooladna waa haystaan en waxaan iri ma isticmaali farma dhaqaajin kartid maxaa jira duu qofka afduubaha uu kaa shakiyo waa dhibaato waxaan iri ma isticmaali karaa babilka driska haa buu yiri babilka driski baan qabsaday baasi jeelkii iyo security-gii iyo dadkii oo dhan baan waxaan u sheegay inay isdhiibaan oo isu dhiibaan nimankan diyaaradda afduubay imise qof baa saarnaa markaa kabtan waatay deedna dadka waxaad ku amartay inay la shaqeeyaan inay la shaqeeyaan iyo isdhiibaan waxaan dadka u sheegay inay isdejiyaan aan ku dadaalayno in aan ka samata baxno waxaan lagu kula jirno maxay idinka dalbadeenay ugu horreeyay markaa intaan la gaarin wuxuu bartay public address-ki
دقدقاق بدن جوجي يين جيدك وقرحنا ما كدت كيو عبسي قلم به بحبه ما كجرا ضد بدن ما يين إحنا لكن ضد كي مو سلاس قامري وعي قامري أنا لقينا شكل نقل ده أرضي سلاس بكون ملكي مركا بس جير كي يو سكورتي يو ضد كي ولن وعي وهو قال سمين مركي اللي هو قال سمو ده أرضي ملكي أي واحد عدن يجي. وعي. عدن مركان تغني. عدن والله ليس. هاي هاي هاي. مركان تغني عدن بي عدن نجد دي إن أنا ذلك ولا كده قنو. وما ما جود بكرتيد. إلا أوتر أما فصح هذا كيس الدولة. ما جود بكرتيد ما حد يقدر بيجي. ما جود بكرتيد. حاجر عدن دبعته يغبطي وحويه. كاب هذا كور ما ديار دل سو مري ولا سو أفضوي كابتن كي بالود اللي ماشى وجر مرها ما كمالي والباب وفدي محاول مديكا مقرن سعر ذات كي أفضوي إن دبي أو مقرن مديكا محا كابتن كي بالود اللي وحا سو دبعتا انت لك قلن بي نوتي دينا الماشي قلو واي ما كبدان إن بدا عصبة وريقي من وريقي نساء وريقي ني مالين عادنو مر الله ما كيدي وانا انا مقشي سبيكر كان افري عطكا ان عاو سنو يشكل ما خطر سن افضوب او العدمي مركي وقالي ان عدم يودي دي عدم بولو دي عدم وكحو ما دي ادبو حمد عدم بام وحي قارسي سي جلده جبوتي أديس يأري يدورن إن ديار ديار ده سهوا ده مرة يسافر دوبن دوبن تهايو جان إن ديار ده لص ودير نعجل هنيك ارتفاع عم جوب عن هاي سنة يا مرة جوب يصعد كله نكان حكومة هاي هاي نعم ما كصعد ما كد ديار دي هي ودم بالي يري هسوق لينا يعني منطقة داس سداس أيا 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 العلي مركز كدي بروح يروحين جبوتي نجي جيبوتي و تايوان إلي هذانا واقع شكيين ليبيا نجيب إلي هذين ليبيا شلال إلي نجيرو أيان كان إلي كدب بي صوب إن أدي سببا إن لآذو يا أدي سمجي أدي سنمر كواب أجيد بدي أرد إني أفضو بانتهاي أو هو ذا يكون شكتو أو عظم باشيك تها سيدا سامو حانكو آدمي أدي marka disoo marka ka dalbateen ogolaanshiyaha ina hawadooda soo gashaan oo ku degtaan markii way idinka ogolaadeen miya markii uu anaga ogolaadeen aniga waxaan ku mashquulsanaa markastaba awri in uu san naga shakin waxaan tusay dir laban ka gelinay in aan dir laba ku baadanahay waxaan tusay maapkan tusay lambarka raadiyaha dir laba inuu kan yahay kan gashanayni inuu kan yahay markastaba waxaan ka shaqeynay markastaba mudan gashan en adiga waxa raaliya sheekada aftuub halkaas aan ka sii waday doona laakiin sideedaba en tababarka la idii siin jiray miy idii ku jirtay hadii ba aftuub dhaco waxa yeelaysa wax loo yaqaaniba ma aha waxa gartay macaamilada markaas sidana aad ula macaamilaysay iyo waxa tusaysay iyo waxa soo dhaafay ma mid adiga pilot ahaan ama kaptan ahaan de aad garanaysay unba markaa maya wallahi ilaah baa waadi adiga wax badan ka soo wax badan ka soo tagay baa jira haa haa waxaan ka soo tagay markuu diyaaradan afduway gadaashiida markuu fadhiyay baa waxaan ka codsaday ma quraan kara markaasuu yiri abaar buu fikiray wuxuu yiri haa marka maxaa aniga aan niyadeyda aan ku jiraa waxaan jiraa يعني مد الشمس مد يسا ورطا ماشي انا كبحضو او انا قول لي حنو ورا عظم ما وقل عطا مسوى ديتا يعني عقلية هاي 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 مركا سيدا سر لما عملي اي ان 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 كاس ان ان مرنبا
أنا أتكلم رومان. وقتها هذه السبب إذا نقلاتي وكدكتين. دهنا محد عاي. هذه السبب تجني وكدكتين دمركي عروتي ولقى صار. وده واحد بدلنا واقص صوت تجني. كممكن لكن شكله ده إحنا كنقول دولنا. دمري عروتي والد ديجي أنا جي باش كسو هري. واحد بدل أنا جا ما أن وجين. ماشي أنا كان فيلاي دارد إنه صوف ولدوما وزير كأرمه هدي بده ما صار راعي لكن وفدي أيا صار راعي أيا صار راعي وعي دن كم وسنجلين دن تا مر الله مر كان بوك تجني وحو ياري نبال داو عن الجاري انت اسكو كاي وعيب وحو يري يعفية واطي هذا من بستورة هستو كور تاجن وكوير يعفي ما لا تعفي هاي هاي هذا الكلك هذا ما بتجي له هذا الكلك وحكرنا وايري يعني مركي آد مركا مركو دقة يبا مركا ولي بني ها نجوم ماشى وح باللعبي أسمع مركي إنه أنا قالوا مش يجين لكن وح باللعبي إنه لما عملوا دي بده صرت حاوي من مراكنا يلا ببر في الصورة الياني أيا سارة مركب مركيبة عزمته وحيالتي إن أي أد ودغاغله صفيرك الياني قاوة وشطين يسان عادي إهن وحنا الدنين أي لبضا بف الصور يبكى بطنك أيال بحدي لها مراكن دوت كاسا وحي أحايين دوت واطي إن أدقو قرها اللي وحتري إن وحصاران المرايكان يلا بطليان يا مركا دولده هو دواد حليس كساري سيد اللي لسعنونا وقتقا كابتن إتوبيا يا صوماليا حليل كودو آد بوحوما وحليل يلا والله شاقانا مبتشرين با ان إذيك دولده يا صومالي دو سيدا حليل الله سميني سين أما وحالله إذيك دلبنا يوغو شاقي سين تلياني قا سميني تلياني قا إيو با سميني أي صومالي ماشي كوني بجرين با صومالي دو حاودي حي يعني من كان أفضلي إيطاليانية هي دولة الصومالية هي وين هلا يسد حلا سترانج بس وقت مركي وإذا كذا البضي نكي وتي أفضل ويا شعو العظمة إن سام حدان ما حد الله بيك لا وسوي شيء دي ولا بشيء وح كلام من اللي يدي مركات صومالية تكتان ومركي إن السيد هنا يكون مركات صومالية تكتان وحد وعرفته وحنا هين أي شيء ما يوحى شيء يا دياردي ويدكتي أفتوب كيف كشرتي ما حيد البدن الدولة دي صومالي ضاي صومالي وحيد البدن ده باجري ديارد ده بس لو أفتوبي ده باجري أرضي إني ما هنا يا تضرخ كل دليل لها أحد أنا لو حنا أفتوبي السبت حد على الدليل لها ده كاس إن أنا الدليل بيجيب تكسر أوغلاتي دولتي صومالي مركها. أوغلاتي. تلياني غيّاك الحشقين هاي. ماشي وحاسو عطي نيوزيشن أدو أغاد. إمي صباح البوضة مركها تشوكتين. أفر مالي. أدسا. أفر. إن دو مركي عرورتي ولا سيدة إيباتي رقي مساكو هاري مركها دي أرد. بوحا بغوليو بغول بغوليو الشل ميناس. إن سيدة النولة إذن أفر تمال البوضة أدي سواها في الليدين. فردي. واسا اسا اسا سيدة الغفر ليو. ayaad ku saaxanaysaa baa waaga kugu baryayay hurdo ma jirto markaa ma adiga hurdo iska gamaan u miyaan waa dhibaato cuntada kale yeedii siinay waxaan la siinaysey markaan red cross ka laki sandwich ka badnay en sidee baad la xidhiidhisay markaa rakaabka kale aad ugu sheegaysay hadba waxa socda ma la xidhiidhi karo maadaama adiga qudhaad aanad warbahaynin ma la xidhiidhi karo marmar baan في رنجري أما عاول متجي جري وحن ورنجري ضد باجري وجل بح مارت إن أبو بكتوري إن عاول ويديون وراهم وصل له تجيو وحوجا يرحص صعبة مر كم وقولان شلون تا وقولان جري لكن قف قوسون لغن شري ما يشلون بساه استي ما يشلون بساه استي مر كل يدين شغينا حرتي نفر مال موت كديم إن ترين كيلو سبعة نقطة والله في الموت كديم مشكلة زيادة أذ بنفرحني حمر بن آدمي هذي هو بقول يلا باتن قف أو صومالي حمر بقول يلا باتن في مليون واي وحير ماها حمر ما كان قصور نقولني بدت كاس يسوي بالين أنا وحنا مجانين أدبر حمر الموسمي أدي أدبر الموسمي
ان واتي وحد شكتين اديك قول هذا دبات كاقب ستي سيدي هذول معاملي سيف دوبياشا وهذا تا تفاصيل لك سي والله يا دي انت اكو شيء واي من كان فيري وكبل بالله باش قاد وكبل الله من كلمه دي وين ريسي هي كلمه دي سي ودن بي سي كلمه دي وين ريسي بكون اف دوبي او هيد دد اذن كو كلا ابان بتبادينايا بو يري ومركي ونف دوبي مالك كان كلا تجيني لو وحو يري يا عافيه وحد يو كلا دوينتين ما قان دك ان بتبادينايا يدينك مركا مركز تبع ازي موضوع بيسا سلاس وحلا وحقك كابتن محمود حاج علمي حاج دقح ادي يا بضمها تنت وهاك اقول لك حنا نقرا صوتان تلفزيون كا يونيفرسال انا قول برنامج كان هريري هرجيسا يدين كسو باهينا ان استوديو ها تلفزيون كا يونيفرسال اي مقال الهرجيسا ولي قام كف كرتين وشرو وضا راري يوروبا واي كنا ولي شن يلا باتنين او صوماليا ولكن انا كوه لينين قبل كليو صوماليا دي وضن كمان تسداسا وحل شيء يعني سومرين إلا كنتم كن أو قفوا سومالي إلا لباتن كي سندود يوجدن بيجي وضد كاسي لكن يوجد بين وضد ماذا كلا يوروب وضد كاسي وحوي وضد كبولند أهرا وقتر سنة وضد ماذا اللي يسكورين شري يوروب تبري سومالي ده الكاسي كن الله حكم ده عبد قادر قبيرة فرح أو يسقو مدة إلا شن يلا باتن سندود كدو كن الله وضد كبولند عبد القادر وحلو هاتن شوغا مقالدان هرقيسا ورئيسيان لأي شينا وحاور دعي سيدان وحانا هنكي صوماليقا ها اوهو ريو ودنك ديغا وحانا سودوكي طوانكي بشي لابات كونو سغال بغالي سغاشنكي واسدح لابات الصف صوماليو كاقوه ريو ودنكا كونو لان شريا ما حكو بارتي واجران وي جران دادو حكو بارتي بادن كود لكو كاتاقان وحانا ووي منين اسكالالا هو مولد عربا اسكالالا وسنو مقالك لديغنا ايان وحف صومالكو هالو ووي مت مركان ماشا ديغي لكن عيدي مخرج. سيد كنت في مركز عضو اختي قابل ذلك البلد. أرتم يا حين وحن بلان جري ومن الحين نوع عن سيد ضدك وهاجري واجس وقحط دون هيسرت وانا قوانين بين الاستديو يا قحطين لقلاوة كويد وما لنا نقول جوا يا وحن وحن خاص مرة سفارة البولن علن كذا نيجي وروتنا محيط من غساني وسفارة البولن وان قلنا وحن الفيزيال وين فيزرنا أنو أو حبنا لو دين بل إحنا حبنا ضنا روفت والله قدرنا. صدح بلود وديت أيام وحان جوان صدي إن أنا برصو أجا ماشى وحان تجي إن وحان سيمر وحان حسوتها بلغراد بلغراد بيعجبون ودي وحان تجي ماشى اللي يراه دو وارسو ما نكية هرا نين عربا ييجي حير بوركا قريت جي مالي رول سوت قول مترب متبار اللي يراه دو مترب بول أيا دتكو عربي أجنبي وسوي ماذا ماشى وحان كو أركي صومالي سعطة إثيوبيان يا عرب إراقيين وكل الدلالة يودك السويرين والوفينية. شن عيش مركان جوا وحنا كونا عربكم هذلنا كونا أفكاركم هذلنا. وانو كل ترجمة. ماشوا وحاجة نحن مغطينا وحكيه لكرو. ماشوا كم بلاعب. إذا كنا نحكي على عربتي. الصومالي ده اسمك حقيقي وسعودي. سويرين. حقيقي بني كيمانية. بس بدون كده ليبيا عربتي كيمانيين. ليبيا أوبنا. مرين بهذا. ليبيا أيبولو حكي بحشتي مالن والبا. لبقر مركب وحوم لبقر الوضع. يا جنجر السويرين. وأنا فرّيت وسيرون قابلين إلى بشي مي مي بحيران وسويعلين إلى عشان بقول وقف ودم بي مركز كو حيران تمرك تذكر مركز كو حيران تي خرج وسوي دافن مركي مد جوجي إن عبد قادر ودن كا بولند وقت جات تكتي سجاشن كي وحي هيد وقت جي إن ولا ماضي ندم كي شعيد إن يروب تبري ودننا حالات أن حصلونين ببريجا كشفتي خاصة لين عند قالها isbeddelada iyo shucuudii laga guurayay dhibaatooyin badan oo dhinaca dhaqaalaha ee sidoo la qabsatay markaa waxa way horta waqtiga anagu aan nimid waqtigu waxay turuntii ay 4 bilood ka hor ku dhawaaqeen inay ka baxeen systemkii hantida go'a ay qaateen liberaliga waqtigu wadankaas wuxuu ahaa wadan madaw dark ah dadkuna aad ka muuqay ka muuqato fakhrigu iyo dhibaato ka muuqato waxaan xasuustaa wadankaas $10 waqtiga waxay ku haynaysay bil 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 kuwaynis toban ka dollar lacag badan baahad in marka aan muddo dhowr isha joogo ay aan arkay wadanka suu noloshiisu tahay waxay maanta xasuusaa muqdisho kale opportunity yaala in hadii meeshan qof uu go'aansado inuu dego inuu wax ka sameeyaan karo waxay igaahayd marka
سان كوشا سان كوشا هري ومانا قرشينين مانا هينين قرشين ان مال تكون سكديبو مبانا قون بحتا حتى مسكديب الهابا مركي ان بل ان جوي او ان اركيميشن ان بعمش الله سمين كر ان وحلا قبصن كرو ان ما تتمنك دولار وطاي وحقوينيسو waxna wax wayaan go'aansanayna meesha dugo idii xaq galno ka qadarnaydo waxaad mudan mar qaar kooda wax dadka wax ku dhaada ama yiraahda war ilaahay meesha xuku fariisay inaad umadaan saacido umad badan boodi baad tahay ugu soo martay dad badan ma kugu soo maro Soomaali inta lag ba kugu soo martay muddada inta lag waxaan qiyaasi karaa ilaa 2000 iyo 1989 waxa lagu qiyaasaa Soomaali soo martay ilaa 80 adigu wax konta kuno qof kama yareen qiyaasta kulligooda dhaaf meesha Abdulqadir marka imiga shan iyo labatan Soomaaliya ku joogtaan oo 25kii noob raga sabay taas ku dhacday maana hadan ka shakiyo waxyaalna soo maray ma maleen kartid mar waxa jirtaa aanu ahayn ila 100 oo ninka kaliya ama laba nin aan ku ahayn wax soo saara labadeena inuu noqoto nin yaani inaan umadaas ilaahad garanayso oo keen sidana loo han daalnay shaqay dadkii u abuurnay la diiday waxa waxa soo jeediyay mar waxaan xasuustaa intan u yaraanay Soomaaliya ama aan idin taliyo ama tashada kasaleer notali marka waxaan ku waxaan soo iibinaya barito la aroorti ilaa 2000 oo xabo oo fiyoorahan asaasay ruska haa ee dumarkii mid kaliyo meesha ku xasisha meel la waayay sabab waxa weeye dumarkeenu waxay diba socdeen ragga xoogooda meesha u badan yihiin waxay diba socdeen dhaqaalaha meesha dawladaha bixinayo waxa tii waxna xustaa reer baayir waan joogeyna reerka markii ilmamid uu dhashay ninkii uu lacag yar qaadanayo iyadina ay is shaqeynaynin wuxuu wax weyn u mushay ayaa taleefannadu dhinac uga yimaadeen leena meesha sagta waxa ku dhigay haa tii dabacdaba waxa ka dambeeyay kontan telefoon oo leeyahay ka soo carar meesha halkan baa xulo aan yaa dumar idiin aan markaa dadku badankood xaasiska ay leeyihiin waa hadaan waa bolish adigu ma ka guursatay anuu mar baan ka guursaday 9 iyo 2 6 bilood baan wada joognay kadib markii aan arkay inaan suuq inaan kala duwanahay sida midabkeenu kala duwan yahay jirkeenu maxaad ugu jeedaa dhinaca dhaqanka ma aha dhinacsta markaan ka eego sabab markaa waxa laftida fresh bar waxaan ka yimid moodi waxa kamid ahayd waxyaalihii aan uga cararay kamid ahayd oo runtii aan haa qof aad u wanaagsan buu ahaa oo aad ii jecel marka aan is agfariisano anaga dhaqan uma kumaana soo korintay taas in ay xaasiskan la horay anaga inay qabqabsadaan iyo inay maanta oran ugu dhaganaato inay tiraahdo xageed ku maqnayd iyo goormaad imaaneysa iyo control nooc soo kala waxaan dareemay marka aan u inaan galayba yaani meel yar oo in la qaramay la yeeshay ba xaasiskan galay arba wan ka cararay marka muddo 6 sano dabadeed miya dhowr sano dabadeed aan dhig kareen bixiyana oo goynina markii aad wadankii la qabsatay aan la qabsaday ayaa waxaan ogaaday qofkaas hadalka sida inta wuxuu u sameeyay jacayl uu qabay xad wixii ka dambeeyay go'aan waxaan ku gaataa waxa dheer taa waxa dheer habkii ilmaha loo koriyay waxyaalaha aan kala kulmay wax kamid ahayd anoo gabadheeda yar damcayn aan qaado waxa ay tiraahdo soo farxalo suuqad ka timide anigu waxaan u fahmay marka inay ula jeedo inaan wasakhay haa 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 NFC kasra ma gabadheeda inaan taabtad ii diidiisa xanaa kan xanaa qab loogaaba ii buuqay guriga aqalka ka dhig sawad garan dib baan ka fahmay wixii inay hygienic ahayd oo maartay inaan farayga madama meel soo taabtay aanan cudur iyo disease u keenin gabadha marka waxyaalahaas oo conflict ah waa tay taas waa tii adiga ku qabsatay Soomaalida kale waa jeegtay badankoodu inay qabaan dumar boolisha dhibaatooyinkaas oo kale intaad ogtay ma ka hor yimaadeen horta 99 wuu fashilmay uu fashilmay guurka saddex galku ka yimaada labada culture iyo labada dad ee Yurubka iyo Afrikaanka ama Soomaalida inta ilaa imkaan islaahay way najaxday waxaan hayaa oo static ku hayaa in laba qof kaliya yihiin oo la dhigi karo ilaa imka nin hadda bac mushar hayso oo haysto oo helay gaban adag gabadhaas markii reerkeeda ay uu ninkan guursaday guursanayay waa laga soo rajaystay isna waxaan in adag oo runtii shaqada yani ilaa maanta waa xub ka joogan filay hadan kiyaaso 20 sano saddexda subaxnimo uu kacaa saddexda galabnimo kusoo noqdaa suuq ma wareego waa nin shaqo wax soo saar leh
واحد شكتير باع مشتري محوك باع مشتري مركا محوك باع مشتري واجي وبلابي وحوك بلابي دايم من عراق أو كقاطي أبو مدن الصورة اللي قريه ما أنت لو حأوفرنا إلى شن إلى لح خلص سرع أوفرنا أو عربي وتشينا كانوا بولم جزء وكيبيو صومالي حتى حد وحوك قبص الباري وحوك سمي وأنا من مارتي أنا وقرب استك أنت قادر صومالي ذاك هلا محيك الشقيان يو صومالي بدون كده محيك الشقيان إن أنتي عن أنا جيو نينكلو حد هيدا حفيز كيك الشقيان الحين وحيك الشقيان دقيقة دقيقة قلان فرنسا يو إنجليز كان لقاعدنا روكا لقاعدنا هاي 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 مركا إن مشروع عيا دقيقة لفت هذا هرقيس أنا صور طبعا إن مشكلة بولش عيتي ما دوا عيا هرقيس كفرتو إن بيرتم وينه بيره وينه دقيقة لقوا بيره دي لهين وافجيو مركا الصومالي أنت هسيك شقيان أنت كشقيس هانو ودقيه وكوكر سوين صوت وحق وضمك حقوق دوين دخل يساير ومشاركة لقعتها waxaa ka dhigtay 700,000 euro la qaata laakiin bixitaanka ka baxay waa isbad garaneeso ayaa laga yabo 1,000 inay 300,000 ka baxdo laakiin dad fara badan oo Yurub ta galbeed jooga tusaale ahaan Ingiriiska oo kale waxa laga yaabaa in ay aad la yaabaan Cabdi Qaadir in maadaama Polishka ku soo jabay wadanka UK oo kale ama England oo kale oo aad ay u joogaan shaqooyinkan hoos oo dhan iyagu ay qabtaan in wadankii Poland dad Soomaali ay jiraan wax mooday oo waliba ku nool oo ku faraxsan تام حد كذي جواب لي. أفرت ضد كم بولش كأو أفرت مليون. واي. وقف أفرت كم مليون نوع البيليه. أنا وين أنت أنا صحاب له هي وأنا قارنه. وحن ترين كرادة وقف وقت كتير. وما غير ذا كنار. ضد كذا في وطن بولن كتجي تجي مي محيط إنجليز كا خمال البوي يوروبا. وحب ذكر المي كم قالوا كي يرد كن. تولوين. سيف حلقة وحب ذي رقاق قدو حلقة عم بيروه بحن. والله قبل أكتوبر إلى بشم ماتش أبريل الجاي. أنت ولا حسيت صعدان، لكن حسيت شيء واجي هروح يقتني يروح يهيد هلك بون أيه وحها ليه ليه العقدينا دولة بولن بولن هو زلاطي زلاطي العقدي بيب دولن يريسي إما كحكة دكتي إن أفر إيو بس تاسو كنتي إن أي إبن صانق لا مركز قياسين جوجتان كده جوجان مش يدك كده يكسر فوقين إيو العقد هو هريسة إني سكين ويلي هاي هاي سياسة دول بولس مسوي دول بولس وحكي كيس الشغالو تشاينا إنديا بشغالك كيس تمرك شغالي عرة مركز الصومالي ده حد جوكت حد شن لواتن كاي وشعبك أما سوسايتيكا أما إن قحطي أما حنجديكا سوسايتيكا إيميجرنتيكا ودن كديكن ومك عدل أبو شرفت بدن ترى هلا كشن لواتن كرياتي سبب كل علينا سياسة شيء سو ودن كيا كم مقطان شن لواتن كي نوحي كهري لبكون لحدي pirates iyo terrorism aan laga aaminsana inaan nahay dad dhibaato sabab dhibaato badan umada adduunka dhibaato ku haya iyo dhibaato ku haya markii aan sameeyay foundation for somalia ilaahay wuxuu noo wafijiyay inaanu markii ba contact la helno media wadanka inaanu siyaasada wadanka galnay inaanu noqonay foundation for somalia mathalad si rasmi ah ay u matasho rasmi ma dhigi karo yaani magac ahaan somalida somalia aan bedelnay aan wajigiis laga arkay xitaa am keenay bolan dad polisha oo halkan yimid hargeysa iyo rukan imaadeen tagay ila gobolada dhexe filim laga sameeyay dadkii baa la tusay shacabka Soomaali Suuri yahay anagii joognayna waxaanu tusnay waxyaalaha aan qaban karno Cabdi Qaadir aad iyo aad baad u mahadsantay laakiin intayna ka bixin in sideba polishka lagu yiraahdo tusaale ahaan ku soo dhawaada barnaamijka Hareri iyo Hargeysa Vitamche abo Vitamvas program Hareri aan iyo Hargeysa aad iyo aad waad mahadsantay qaybta ugu dambeysay barnaamijkeena Hareer iyo Hargeysa toddobaadkan waxaan idin ku hayaa fanaanka weyn ee Xasan Ismaaciil Urcade waxaan idin hayaa qaybtii hore ee wareysi aan kula yeeshay magaalada Hargeysa waxaan fanaankaasi dad fara badan ay ku xusuustaan isagoo aktar ka ahaa amaba jilaaga koowaad ka ahaa ruwaayadii caanka baxday ee la imkana dad fara badan ay daawadaan ee ifii aakhiro حسن لكن مدة آد وقر دارين تاسي أيو كسو جريفان كا سومالي دا ورئيسي آن كلاية شي استوديها تلفيشن كا يونفيرسل اي مقالة دان هرقيسنا وحاو كوب بلان بيسيدان وحوية هيا بال تيريف كوم كودي موحي نقن وحي يا هيا بال
تيركون كودي ريسكوري عم وحين النقر الدويدي لغوي شيء أدحلق أجتبي أما أبد سنو إفكا آي انتفاع كتلا أما أبد سنو إفكا آي يا سلام وحاد داونيسين هيستاس اللياب كله وكل غيني فنان كوين حسن إسماعيل ورعدة كما كانوا حينوها هي أحمد إبراهيم هاتشي مردوف أذي أدبال لبدي نبو مهاتسنتين كنا سودوا هذا برنامج كهريري هاركيس هيستان إمكا أين داوني أما أن دقيسنين غور ما يصاب حدي حسن هيستان وحي صاب حدي عبد السلام وحي صاب حدي تقال بغلت سقالي لحدكي أبال بان الله إله أبال بان الله إله من هذا يلها؟ من هذا حراسة عديد محمد شبيه ستدي لحدنكي مركا سقالي لحدنكي تسنى ضمي سليري كليه تسنى ضمي سليري وان حسن ومركا تي أتكوب بالوضي بام سوى كوي أتكوب بالوضي ما يوحكوه هيس بكورتي وي هيس بنتري ما يلابع لابع وي ندو حلنتري هيدرت هاها عنتني ما نكال عي والد بها بعد وي ومحي هيا قيب ترضى هيسا هاها وحكو حكتر تنضبتها أبال بكورتي وي رواد بان كل قلت رواد بكتر ما حلو ليش الروايد مركها؟ الروايد مقعد إني بقوله سي وقت ده هلا بنروح. هاي هاي هاي. وجبة سعدي فيه. إن. سعدي وجبة. إن واتي مركها الروايد هالك كله كتير. وعن كل نهر قيسة. كلية مرتدي مزدالك. كلية مرتدي مزدالك ده مركها الله ضي. آه. تدفر بضم بالجاي وين وقعتان تياتر كي. قار كله وحلقي يا بيرت حرية دين وقعتان. قار كسي حرية وحلقي يا با. ماشي كلا الروايدة اللي قد يجرينا وقاتا قار كلا نوحا بردع كرتيني هو للكني مكا مودان كابوها قولي إن مرتدي مدالة وها هكذا وحلوتي إيه عياش بلا مرتدي عربيض هاي هاي كيش بها وعاكي سلميه ملع ملع إن ملع هاي هاي هكاسا ها مركا هالكاسا قولها مرتدي مدالة هكاسا هاي دواقة إن واحد كور أنت حسن مركا فنك هذا هرقيساد قبل أوضي مياه فنك هرقيساد قبل أوضي ها واتي ان تاريخ ذات بالوضي اللي قور مياه تاريخ ذات بالوضي ها حيث كنت شغال بقول ستيدي لحنك ستيدي لحنك آه قرتي وكا واحد قبل أوضي هيث قلت مير كي نفتاي مير كي نفتاي آه عبد القيس فايس بيما له واتي سيدي عود كي دول دعي مركا هستا وحول دعي يكي نفتاي هذا الكون جداد كلامي دايو أدمغو نسي أما ميدك تكيب هو إلى مشاح أما ما يجد السيك موت كهيدي نعصبا حسن إسماعيل لكن وايضا ضمبه نانا إسماء شرطة عن كتاهي مقالي الهرقيسي مقالي كلاف رب ضمبه نانا إسماء سمحيته وحوين أنا سوحوين رودي في آخره هاي هاي أيه أنا سارح المركن مسح مسح عصب حلم هاي سؤال سويديني له هاي طب ترى واحد إنا مقعاي نادر مقع قط بحاله له وبكاهل به وكام صوته وي طب ترى واحد كويلي تصل له تصي وي يدرى واحد له دودي هاي تصل له بس تسمح له وقت رابطه وي تسأو توسية أو تلمامي هيا اللي يقبل أو توسية أو تلمامي آه واتي سياسو مقع كوب حياة كل كهر كسور لما هو عايز قارنا توسة عايز اسمعيد بالله ما يقال واتي واتي داس قور ما يدورت واتي بحياة لحي سقاشك لحي لحي صدواتك بريوه ريسي صوب حضر حقا يكردك تان مركا مركا يقول ريسي حمر بان قلتك مركا كوحدي هرسي هذا عيدك حوق دلك هاد كم بدا كم شيقي لي ايه جديد راح شيقي احمد حسن عوكي وي هي شيقي ايه جديد هاي هاي ان واتي ديدنا هي صفر بضن الله ياب لا كتشري روايدا لكن وحكور هي مركا هرسي هرا احمد ميدا وضر بقي سوما ما نوض بقي رحل ورد بقي سارسيات او سكوحا هاي ده او سكوحا هاي طب سنن بري جيدا ما حقاتي يعني قصوق عنير شدوك اللعير هاي ايان شبوتي مت مركاسي سهرين لكتا واتي هسي كتشري ايو رواية داوين نوصو نقن دولا
هسهاغو انتي فنكاد كوشكتي حسن او دي مدادو دارا ما هسه تفاريق او دي اتكلي دوت قاد دي او بدين مسا هسه الروايضا كسو بحيب او بدين ما هسه انكلي قاد بي او بدين واطي مجبلي يعني رواز كتري ويكلي واطي او سي فرسامل سي تاني مكان كفر رايو كالي دي رواز بي كتري تيس حرديد بالها واي كوبا كالي ويكلي رافر بالد ميد عبد القسيس بي تتهيدرو مير كي نفتر علمي كفقادي كوايد دا ان واتان شاقا ونوصو نقون دون داود اياش حقا دمي نوغو حينينا لكن ان كوايدا كلاو دو حقا نكتين مجران مدد يدفن كوچرتين مجران ها مجران لو روضو دو ايجرين تيان لوسيل عاين كم دعين لو انو نتري ورتعيل يوران تهبلها مدنو نتري وقت يوالي تعيل مدنو نتري لبالي سلوة بريه تبيت في شنو العيال معناها كان يلا بلش لو يا مد كلو لو نتي قلن تقيف سمي ويدي عبد القادر شو بسمي وقالوا هو شوقي مكا ابو انا هاي سوا وادو شو هذا بتري ان روايدها هسي كوتشري كودو ugu caan salaam had ka soo qaban kareysa حسن هسي كوتشري ها ما بيع عم عمر ولا شو تقول لما قبنت اذا عزل لقمة توبي وي ويقولون لك ما تبينوا وقت كي تقبت العزاء ولا ما بهلين تقولي وحاس هاي هاي لكنه حرك لي في أخلاص بس تحس بهرك الشيء وهذا يوم صار واتي في آخر وين داود ياشو إن لو ذاك الدوران يدو ميز جدي أي ودي هاي لكن هسا كلا أتقاطه تبى دي نص قبلنا نص قبل هاي هسا لا ريها دمالورنا أو سمي سين تام عروب له سمي حاج قدس إلهي هون حريصته يا هاد مالورد سي قال من جلي قبلي مسوش يا هاد مالورد يا قال من جلي قبلي مسوش أنا دالي هورها خلان كتير سدي كمري ما يمار أنا دالي هورها خلان كتير سدي كمري ما يمار intaasna waxa ku dhan qaybtii ugu horeysay ee wareysigii magaalada Hargeysaan kula yeeshay fanaanka codka wanaagsan ee Xasan Ismaaciil Urcade qaybta labaad ee wareysigaasi waa inoo toddobaadka dambe hadii aan la yiraahdo inta waqtigaasi ka horeysan aniga iyo asxaabteyduba waxaan idin kaga tageynaa intaas iyo nabadgelyo ereyadaha kulli kana ku hay ahdiga inu ya afto had ka sheegta arimi dhaxdeene isu had ka diita من أدوية كل سبا قد كيهو قد كيهو أيان تيين ليهم ويمن وقت بوي سميري لأغوه